السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بالتلاميذ الأعزاء. إذا نتمم تمارين كتاب الفرنسية المستوى الخامس ابتدائي، الصفحة 99. عندنا اليوم conjugaison، عندنا évaluation، objectif. Conjuguer un verbe de deuxième groupe au passé composé. وعندنا conjuguer un verbe de troisième groupe au passé composé. يعني غنشوفو واحد المثال ديال verbe ديال deuxième groupe و verbe ديال troisième groupe. إذا je m'évalue، je conjugue au passé composé. إذا عندنا هنا le verbe finir. إذا finir c'est un verbe de deuxième groupe، يعني ملي كنردوه ل nous في présent كنصيبو nous finissons. هنا باش كنعرفو بلي راه deuxième groupe. إذا au passé composé يعني غنصيبو البارتيسيب ديال finir هو fini، fini، وكنصيبو يعني بما انه كيتصرف مع avoir، اذا غنديرو avoir au présent، يعني جي fini، تيا fini، nous avons fini، ils ont fini، elles ont، يعني هنا féminin هنا masculin، هنا féminin pluriel هنا masculin pluriel، fini. إذا الملاحظة اللي كنلاحظو هو أن كما قلنا يعني في الدروس السابقة أن كاع لي فيرب اللي كتصرف مع افواغ ما كيكونش عنده واحد الارتباط بالسوجي، يعني نو ساكورد با اون جونغ اون نوم. ندوزو لو فيرب سافوار. سافوار تا هو كيتصرف مع افواغ، اذا غنديرو افواغ او بريزون جي، وغنديرو البارتيسيب باسي ديال سافوار. اذا البارتيسيب باسي ديال سافوار هو سي. إذا جي سي، تيا سي، nous avons c'est، ils ont c'est، elles ont c'est. إذا حتى هنا يعني كما قلنا في الفيرب الأول، يعني ملي كيتصرف مع افواغ راه ما كيكونش ارتباط بالسيجي. ندوزو ثانيا je concilie mes appuis. Je mets les verbes des phrases suivantes au passé composé. عندنا هنا جمل مصرفة يعني في présent غادي نردوها للباسي كومبوزي. إذا عندنا لو trapéziste voltige en haut du chapiteau. إذا عندنا هنا لو فيرب voltiger، يعني فيرب دو بروميير جروب. هاد الفيرب هذا كيتصرف مع لوكسيليير افوار. إذا غادي نصرفو حنا غير الفيرب، يعني غتبقى الجملة كما هي إلا الفيرب هو اللي غيتشونجا. إذا لو trapéziste le trapéziste هنا كيتصرف هنا كما قلنا مع افواغ. اذا لو trapéziste ا، وغنحطو يعني البارتيسيب باسي ديال فولتيجي. اذا بما انه يعني من بروميير غروب اذا كنديرو او اكسون على فان.
vol تيجي او accent à la fin. وكنكملو الجملة en haut du chapitre. La fête de la circoncision dure une journée. هنا عندنا le verbe durer. Premier groupe كيتصرف مع avoir يعني la fête de la circoncision a duré. A duré. E accent. A duré. A duré. Le jour de l'Ashura, l'enfant accompagne son père en ville. إذن عندنا هنايا verbe يعني le premier groupe غنصرفوه au passé composé كيتصرف حتى هو مع avoir. إذن le jour de l'Ashura l'enfant a يعني participe a l'auxiliaire avoir ونحطو البارتيسيب باسي ديال accompagne. إذن بما أنه يعني بروميير جروب كيكون او accent à la fin. accompagne او accent. وكنكملو الجملة حنا تاهي كنكملو الجملة. إذا ندوزو للأورتوغراف. Objectif, accorder le participe passé avec l'auxiliaire être. Accorder le participe passé avec l'auxiliaire avoir. إذن je m'évalue, j'accorde le participe passé quand c'est nécessaire يعني إذا كان ضروريا. إذن le jour de Ashura maman nous a هنا عندنا le verbe offrir يعني offrir troisième groupe كيتصرف مع avoir. إذن بما أن يعني لو سيجي هو مامو إذن غنديرو نو هاد نو يعني برونو نوزا اوفير. البارتيسيب ديال الباسي ديال اوفرير هو اوفير اوفير او ار تي على لا فان. وكنكملو الجملة. À midi, nous avons mangé du poulet. عندنا هنايا فيرب يعني دو بروميير جروب مصرف مع avoir. إذن غادي نديرو à midi nous avons
à midi, nous avons mangé. Participe passé ديال manger هو manger à la fin au accent. وكنكملوا الجملة. Mon petit frère a salaire son tablier. يعني salaire يعني من دوزيام جروب. وباش نعرفوه من دوزيام جروب كنردوه في البريزون. يعني كنصرفوه في البريزون في بروميير جروب دو بلوريال. ملي كنصيبو يعني إسون يعني هنايا ساليسون ساليسون يعني كنعرفوه راه من دوزيام جروب مصرف مع افوار. اذا غنكتبو الجمله نبداوها نحطو ا يعني ديال لوكسيليير ونديرو البارتيسيب باسي ديال صالير هو صالي صالي على فان اي وكنكملو الجمله. Les artistes du cirque ont monté la grande tente du chapiteau. عندنا هنا لو فيرب monter premier groupe مصرف مع avoir. إذن كنديرو les artistes du cirque ont وغنديرو البارتيسيب باسي ديال monter وهي monter à la fin au accent. monter à la fin au accent يعني لاحظنا هنايا ما كاينش لاكورد كاملين هاد. علاش؟ لانهم مصرفين مع لوكسيليير افوار. نشوفوا الجمله الاخرى nous sommes partir en vacances au mois de août. اذا الملاحظه اللي غنلاحظوها هو ان هاد لو فيرب بارتير يعني هو من troisième groupe لان ملي كنردوه للبروميير بيرسون دو بلوريال في البريزون كنديرو nous partons nous partons. اذا من troisième groupe ومصرف مع لوكسيليير اتر. اذا هنا خاصو يرتبط لينا بالسيجي يعني ساكور en nombre et en genre. اذا اش غنديرو؟ غادي نديرو nous sommes وغنديرو البارتيسيب باسي ديال بارتيريا parti. nous sommes partis à la fin اي وبما انه يعني كيرتبط بالسيجي اذا السيجي هنا عندنا بلوريال اذا غادي نديرو اس ديال بلوريال en vacances au mois de août. ثانيا je concilie de mes acquis. j'écris les terminaisons des participes passés. يعني غنديرو terminaison ديال البارتيسيب باسي ديال هاد البارتيسيب هادي وهادي. عندنا هنا لي زيليب سي غون يعني لو فيرب هنا راه عندنا لو فيرب مادام عندنا اس هنا يعني سو هادي سو يعني كنا دو فوييل اون سيبريم لا بروميير. اذا هنا راه عندنا فيرب برونومينو سو روندر. اذا بما انه فيرب برونومينو يعني القاعده كتقول لنا كل فيرب برونومينو كيتصرف لينا
مع لوكسيليار اتر ديما. إذن الفيرب se rendre au passé composé كنديرو je me suis rendu, tu rendais, elle s'y rendait, nous nous sommes rendus, vous vous êtes rendus, ils se sont rendus. إذن هنا il s'est ou bien les élèves s'y rendus à la fin i. يعني هو راه دابا مرتبط بالسيجي. مادام أن السيجي يعني مادام أن السيجي مفرد مذكر إذن راه تابع، يعني راه حنا دايرين ديال المفرد مذكر، يعني ما كنزيدو حتى حاجة. إذن les élèves s'y rendus à la fin i au cirque. Et là هنا عندنا l'auxiliaire être، يعني هنايا راه مغاديش يرتبط. إذن غنبقى نصيبو غير البارتيسيب باسي ديال prendre هو pris à la fin es. Il a pris sa casquette et s'est mis. هنا تاني مادام وصلنا هنا سو، يعني هنايا ها هي، إذا راه هاد الفيرب راه برونومينو، يعني سو ميتر. سو ميتر سو ميتر كيتصرف في البارتيسيب باسي، يعني كنقولو جو me suis mis، tu mets، il s'y met، nous nous sommes mis، vous vous êtes mis، ils se sont mis. إذن هنا ce il s'est mis à la fin s، بحيث أن البارتيسيب باسي ديال سو ميتر هو مي. وهنا تاني راه يعني راه مأكوردي مع السيجي، مادام أن السيجي يعني كيما قلنا راه مفرد مذكر، يعني راه شاد لا تيرمينيزون ديال المفرد المذكر، ما كنزيدو عليه والو. كون كان يعني هنايا هاد لي زيليف نديرو يعني بلوريال غادي يرتبط. اذا مادام انه مفرد مذكر راه هادشي هذا هو يعني لا تيرمينيزون ديال المفرد المذكر. اذا هادشي اللي كاين في الصفحه 99. ان شاء الله نتلاقاو في صفحه قادمه بحول الله.